السلام عليكم، كنتمنى انكم تكونوا بخير وعلى خير كيف ديما. معكم هشام من قناه هشام سكولن. اذا اليوم عمل ليكزارسيس نيميرو 2 من لي زيكزارسيس ديال لا كونسونطراسيون مولير. دونك هاد التمرين هذا غنخلي لكم في الديسكريبسيون اللي بغى يخدموا عادي يجي يشوف الحل ديالو. دونك الا بغيتوا تشوفوا الحل خليكم معنا. إذن l'exercice يقول: on prélève un volume V0 d'une solution aqueuse de sulfate de cuivre 2 de concentration C0 égale etc., etc. Ce volume est introduit dans une fiole jaugée de 500 ml. On complète avec de l'eau distillée jusqu'au trait de jauge, puis on homogénise. Alors, comment prélève-t-on le volume V0 de la solution mère? Quelle est la concentration de la solution phi? On définit le facteur de dilution F comme étant le rapport entre la concentration de la solution mère par la concentration de la solution phi. Calculer le facteur de dilution F effectué. Alors, donc, comment prélève-t-on le volume V0 de la solution mère? Donc, je vais l'expérience, comment il est fait. Donc, on prélève un volume V0 d'une solution aqueuse de sulfate de cuivre 2. Alors, عندنا واحد البشر. Question numéro 1. Alors, عندنا واحد. Nous avons un bécher, donc le bécher où il y a de sulfate de cuivre, CuSO4. Sulfate de cuivre 2. Bien. Aqueuse, donc il y a de l'eau, etc., etc. Son volume est introduit dans une fiole jaugée de 500 ml. Alors, on prélève, donc on dessine une fiole presque دايره بحال هكذا. alors هاد الفيول هادي عندها un trait de jauge. alors بعدا on prélève un volume V0 égale à 20 ml من CuSO4 اللي هو solution aqueuse dans une fiole jaugée de 500 ml. donc نحطوه هنايا et on complète par de l'eau distillée jusqu'au trait de jauge. donc هنايا غتكون le trait هنا مثلا. ça veut dire que si on remplit cette fiole là jusqu'au ce trait là, on va obtenir un volume de 500 ml. Un volume de 500 ml. On complète avec de l'eau distillée jusqu'au trait de jauge, puis on homogénise. Ça veut dire on prend فيه. Alors, question 1, comment prélève-t-on le volume V0 de la solution mère? Alors là, il y a un processus pour le prélèvement, ماشي كنبريليفو هكذاك. donc pour prélever 20 ml de cette solution aqueuse de CuSO4 on utilise ce qu'on appelle une pipette. alors هاد البيبيت هادي فكنحطو كنحطوها في لو بيشير هكذا et on tire حتى le trait. donc le trait هنايا. donc chaque pipette عندها مثلا بحال دابا هادي فيها 20. غتلقاو هنا هادي مثلا غتلقى مكتوبه 20 مليلتر. صافي دير الا وصلتي للجوج صافي راه عندك 20 مليلتر. بغيتي توصل غير 10 ماشي مشكل دير 10. مي il y a des pipettes à différents volumes.
مي هنايا ما بقاتش حيت كنا كنديروها في لابوش هي اونتيغ، يعني كنسحبو باش كيتجر هادشي هنايا، ولكن باغ سيكوريتي باسكو يقدر يكون هذا شي حاجه اللي هي توكسيك ولا اسيد باز ولا شي حاجه يعني اللي غتاثر علينا، فما بقيناش كنخدموا البيبات يعني توت سول يعني غير بوحدها صافي، فولينا كنستعملوا معها برو بيبات. الوغ هادي كتسمى برو بيبات، برو بيبات. الوغ هاد البرو بيبات عندها هنا tu presses هنا ou bien tu presses هنا. دونك وحده فاش كتبريسي عليها فكتيري لك، يعني الا حطيتي البشر هنا الا بريسيتي في وحده فهذاك السوليوشن فكيطلع في هاد البيبات هادي، وهادي الا وركتي عليها يعني بريسيتيها، سي تو بريس هاد لو بوطون هذا كيسكو سا فا فير، الوغ هاد لا سوليوشن il va يعني تمشي للبشر، يعني غتخوى في البشر، يعني الا كنتي مثلا طلعتي فتي الجوج او شي حاجه دونك كتستعمل هادو بور تلقى توجد هذاك الفوليوم اللي بغيتي نتايا. دونك هادي سي باغ سيستيم دو سيكوريتي. هادي كانت شويه صعيبه، دونك كاينه هادي حتى هي صغيره و فاسيله يعني ا يوتيليزي. من بعد دابا حاليا اللي ولا كيتستعمل بزاف هو هذا، ما كاين لا برو بيبات لا بيبات. دونك هادي ديريكتومون كتيري عندك هنايا كتريقل واش 5 20 ولا 10 مليلتر اكسيتيرا وكتخدم بها نيشان. دونك هادي غير باش تستافدوا منها مزيان. الوغ دابا قلنا بلا شنو غنديرو، on va utiliser donc on va utiliser donc on va utiliser une pipette de 20 ml munie de propipette، يعني معها نستعملوا معها propipette pour prélever V0 égale à 20 ml de CuSO4 puis on va mettre ce volume dans une fiole jaugée de 500 ml et on complète jusqu'au trait de jauge avec de l'eau distillée. Bien. Donc هنايا غتولي عندنا في الفوليوم 500 مليلتر، يعني هذا كله غيكون فيه 500 مليلتر. Bien. Quelle est la concentration de la solution Phi? Alors, bien sûr, هذه c'est une dilution. علاش؟ لأن كانت عندنا solution ومن بعد ولات عندنا une autre solution de يعني prélevée d'une solution اللي هي غنسميوها mère. donc هذه غتسمى solution mère. solution mère. وهذه غتولي هي solution Phi. solution Phi. الوغ باش نعرفوا اننا حنا عندنا ديليوسيون، الى من سوليسيون تغير غير الماء، يعني زدنا غير الماء صافي فقط، وبيان سور ما كنقصوش الماء كنزيدوا الماء، لان سوليسيون مير كتكون تري كونسونطري بلو كونسونطري كو لا سوليسيون في. دونك سي اون اجوت دو لو ça veut dire qu'on a une dilution. هذه هي الديليوسيون، التخفيف، يعني كنزيدوا الماء. دونك من هنا حتى لهنا راه زدنا الماء، من هنا حتى لهنا زدنا الماء. الوغ هنا شنو زدنا 480 مليلتر، ولكن حنا ما كيهمناش هذاك الشيء، حنا اللي كيهمنا هو الفوليوم فينال شحال عندنا هنا. دونك عندنا في كتساوي 500 مليلتر. الوغ نشوفوا لي شنو سماهم، هذا سماوه سي 0 في 0، دونك الاخر نسموه نيشان سي فوا في. دونك هذا غيكون سي 0 في 0، هذا غيكون عنده سي 0 وعنده في 0، وهذا غيكون عنده سي و في. دونك بالنسبه لا غولاسيون دو لا ديليوسيون دونك راه معروفه. alors donc غنقولوا de la relation de la dilution هي C0 fois V0 كتساوي C fois V. Et on tire C. Donc غتولي عندنا
C كتساوي facilement هي C0 fois V0 sur V. Bien. Et on calcule d'abord le C. Donc, C va égaler. Alors, C0 عطاونا هي 5 10 à la puissance moins 2. Donc, 5 10 à la puissance moins 2 fois V0 اللي هي 20 مليلتر. الوغ هنايا نقدروا ما نحولوهاش للتر. علاش؟ لان غتختزل مع الفوليوم التحتاني. دونك عندنا هنايا 500 مليلتر، دونك غتختزل عادي. الوغ غتولي عندنا C égale on utilise notre calculatrice. دونك غتكون عندنا هي 20 fois 5 10 la puissance moins 2 غتعطينا هي 1 divisé par 500 تعطينا هي 0,002. donc une écriture scientifique هي 2 10 la puissance moins 3 2 10 la puissance moins 3 mol par litre. Et bien sûr إذا لقيتو هذه لا كونسونطراسيون كبر من لا كونسونطراسيون ديال C0 فراه خطأ، لأن التخفيف يعني لو بوت ديالو سي دو ديمينيوي لا كونسونطراسيون، يعني لا كونسونطراسيون غتولي صغيرة. دونك هنا كتلاحظوا هنا عندنا 2 10 لا بويسونس موان 3 اللي هي 0,003، وهنايا غتكون عندنا 5 يعني 0,05 اولا 50 10 لا بويسونس موان 3. دونك هنا 50 10 لا بويسونس موان 3 والاخرى غير 2 10 لا بويسونس موان 3. Ça veut dire que نقصت la concentration. Bien. On définit le facteur de dilution F comme étant le rapport entre la concentration de la solution mère par la concentration de la solution phi. Calculer le facteur de dilution F effectué. إذا هنا نعطيكم la définition du facteur de dilution. Donc le facteur de dilution, alors نديرو هنا نيت. Donc 3. Alors, facteur de dilution F, par définition, c'est le rapport entre la concentration de la solution mère par rapport à la concentration de la solution phi. وكيساوي يعني حتى encore le volume sur le volume V0. Alors هنايا جبنا غير من هذه. دونك سي الا جبناها غنحطوه هنا غتولي سي 0 سور سي، و في 0 غنجيبوها لهاد الجهه هادي غتولي في سور في 0. دونك هو هذا، يعني سواء حسبتيها ب سي 0 سور سي او حسبتيها ب في سور في 0 ف vous devez avoir le même résultat. دونك كتساوي هي، وبما انهما قالوا لنا يعني la définition ديال la concentration, donc il vaut mieux utiliser la concentration seulement. Bien. Alors هنايا إلا درنا 500 sur 20 هي 50 sur 2 هي 25 صافي، هي 25. دونك خاصنا نلقاو 25 من هذه. دونك غنديرو ليها alors F كتساوي، alors عندنا 5 10 la puissance moins 2 هي 50 10 la puissance moins 3 divisé par هذه اللي يلا qu'on vient de la déterminer هي هكا. غنختازلو بهذا الشيء هذا غتبقى لنا 50 على 2 اللي هي 25. دونك سي لو ميم ريزولطا سوا بهذه سوا بهذه لو ميم ريزولطا. دونك فينالمون غنلقاو F كتساوي هي 25 و بيان سور elle est sans unité. الوغ كنتمنى انكم تكونوا استفدتوا من هذا التمرين هذا. يعني بالنسبه لا كونسونطراسيون مهمه جدا انكم تكونوا فاهمينها وعارفين كيفاش تخدموا بها. دونك الى فيديو اخر ان شاء الله، وشكرا.